السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ شام دا ویلا تھی ڳئے تے انج ویلے واپسی تے تہاکوں میں راجدھانی دی کہاݨی ݙسیندا ہوناں۔ کیا تھیندا پئے اسلام آباد دے وچ، دنیا وچ کیا تھیندا پئے، جڳ جہان دیاں خبراں، اسلام آباد دیاں خبراں، لاہور دیاں خبراں، ملتان دیاں خبراں۔ میݙے نال رہو، سفر وی کروں تے تہاکوں کہاݨی وی ݙسوں۔ دوستو، راجدھانی دے وچ اڄ دی وݙی کہاݨی جیڑھی ہے، پاکستان دے وچ تاں جیڑھا ہے اجلاس، اڄ قومی اسمبلی دا اجلاس وی ہا، سینیٹ دا اجلاس وی ہا، سپریم کورٹ وی اڄ ایکٹیو ہے۔ خاص طور تے جیڑھا مخصوص نشستیں والا کیس ہا، اوندی سماعت تھئی ہے۔ سنی اتحاد کونسل دے جیڑھے وکیل ہن، انہاں نے دلائل ݙتن۔ کیس دی سماعت کل تک ملتوی تھی ڳئی ہے۔ ایں توں علاوہ اڄ پنجاب the budget وی پیش تھی ڳئے۔ پنجاب the budget جیڑھا پیش تھئے، ایندے وچ سرائیکی وسیب دے واسطے کیا رکھا ڳئے، ایندے اتے سوچݨ دی ضرورت ہے۔ ایویں چیدہ چیدہ نگاہ دوڑائی ہے تاں پتہ اے لڳے جو لاہور دے وچ، چھڑا لاہور وچ کوئی صحت دے شعبے دے وچ کوئی 109 ارب روپے دے منصوبے ہن۔ اگر تساں مری کوں ݙیکھو، صرف ضلع مری، مری دا جتنا بجٹ ہا، ترقیاتی بجٹ مری واسطے جتنا رکھیا ڳئے، اوں حساب نال ݙٹھا ونڄے تاں پورے سرائیکی وسیب واسطے وی اتنا بجٹ کائنا جیڑھا صرف ہک ضلع مری واسطے جتنا سکیماں ہن۔ 70، 80 سکیماں جیڑھیاں ہن مری واسطے ہن۔ ایں توں علاوہ لاہور واسطے بے تحاشا سکیماں ہن۔ سرائیکی وسیب دا چھڑا ناں ہا، ناں ضرور چاتا ڳئے جو ادھا ادھ بجٹ جیڑھا ہے سرائیکی وسیب، ظاہر ہے پنجاب دا ݙیکھوں تاں سارا جیڑھا حصہ بݨدا او 1500 ارب روپیہ، مطلب 15 کھرب روپیہ سارا حصہ ہا۔ تے اوندے نتیجے دے وچ کیا ملے، ایندے اتے ڳالھ کرݨ دی ضرورت ہے، بجٹ تے الاوݨ دی ضرورت ہے۔ بہرحال، ایندے اتے بجٹ دے حوالے نال خبراں سبھائیں وی تہاکوں ݙیسوں۔ پنجاب دا کیا بجٹ ہے، کیڑھے ڈویژن کوں کیا ملے، کیڑھے علاقے کوں کیڑھی نویں سکیم ملی ہے، کیڑھا نواں منصوبہ کتھاں آندا پئے، اے ساریاں خبراں ݙیسوں۔ ہݨ جڳ جہان والے پاسے اگر خبر کروں تاں اسرائیل تے ایران دے درمیان جیڑھی جنگ ہے، جاری و ساری ہے۔ ایں حوالے نال مختلف رہنماواں دے بیانات وی آندے پئن۔ نائب وزیر اعظم اسحاق ڈار صاحب دا اڄ بیان آیا، جنہاں نے سینیٹ دے وچ خطاب کیتا، تے میں سینیٹ دا ݙسیندا پیا ہاں۔ سینیٹ دے خطاب دے وچ انہاں نے آکھیا جو پاکستان اسرائیل تے ایٹمی حملے دے حوالے نال کوئی بیان نہیں ݙتا۔ ایں حوالے نال فیک نیوز دی بھرمار ہے، احتیاط برتݨی چاہیدی ہے۔ گمراہ کن ڈس انفارمیشن پھیلائی ویندی پئی ہے، پاکستان کوئی ڳالھ نہیں کیتی۔ خاص طور تے پاکستان دے ایٹمی پروگرام دے حوالے نال یا خدا نخواستہ ایٹمی دھماکیاں دے حوالے نال، ایٹمی ہتھیار کرݨ دے استعمال دے حوالے نال، ایں حوالے نال انہاں دا اے آکھݨ ہے جو نیتن یاہو دا ہک پراݨا بیان چلایا ویندا پئے تے نال خواجہ آصف دا وی ہک جعلی بیان، اے آئی جنریٹڈ بیان پھیلایا ڳئے۔ انہاں اے آکھیا جو پاکستان دا ایٹمی پروگرام ساݙے اپݨے ملک دے دفاع واسطے ہے۔ پاکستان مذاکرات تے یقین رکھیندے۔ اسرائیل دی پاکستان دی طرف میلی اکھ ݙیکھݨ دی جیڑھی ہمت ہے، او ہے ہی کائنا تھئی۔ اساں تاں اسرائیل توں وی وݙے دشمن دا مقابلہ کیتے۔ ساݙے اتے کوئی حملہ تھیا تاں اساں سر دا جواب جیڑھا ہے پتھر نال ݙیسوں۔ اے بیان خواجہ آصف صاحب نے اڄ سینیٹ دے وچ کھڑ کے ݙتے۔ ݙوجھی پاروں ایران تے اسرائیل ہک ݙوجھے تے حملے جاری رکھے ہوئے ہن۔ ایران اسرائیل تے ہک وݙا حملہ کیتے۔ اڄ سویرے جیویں میں تہاکوں ݙسیا ہا، 100 توں ودھ میزائل داغے ہن۔ حیفا، یروشلم، تل ابیب، ایلات، دھماکے نال اڄ گونج اٹھے۔ تے شمالی مقبوضہ علاقیاں دے وچ وی ایرانی ڈرون جیڑھے ہن، اڄ پروازاں کریندے رہ ڳئے ہن۔ ایرانی میزائل حملیاں دے نال حیفا پاور پلانٹ تباہ تھی ڳئے تے وسطی اسرائیل دے وچ بجلی دی فراہمی معطل تھئی ہے، کئی عمارتاں کھنڈر بݨ ڳئے۔ اسرائیلی میڈیا دے مطابق ایران دے تازہ حملیاں دے وچ ہݨ تک 22 اسرائیلی ہلاک اتے 400 توں ودھ زخمی تھئن۔ ݙوجھی پاروں اسرائیل وی ایران دے وچ مسلسل حملے جاری رکھے ہوئے۔ اڄ تہران اچ ملٹری بیس کوں نشانہ بݨایا ڳئے۔ کرمان شاہ اچ وی دھماکے تھئن۔ زنجان اچ وی پاسداران انقلاب دے کمانڈر رضا نجفی شہید تھئن۔ ایران اصفہان اچ ایٹمی مرکز دے نیڑے پروجیکٹائل ہک سٹے۔ دلران دے وچ وی اسرائیلی ڈرون سٹݨ دا دعویٰ کیتے ایران نے، تے نال نال اسرائیل دے حملے دے وچ ہݨ تک 224 ایرانی شہید تھی چکن تے 900 توں ودھ زخمی تھئن۔ اے ایرانی میڈیا نے تے عالمی میڈیا نے فگر ݙتن، اعداد و شمار ݙتن، جیڑھے چلدے پئن۔ اے ودھݨ کار ہن۔ اڄ وزیراعظم شہباز شریف صاحب دی وی پاکستان دے وچ تعینات ایرانی سفیر نال ملاقات تھئی ہے۔ ایران تے اسرائیلی جارحیت دی مذمت کیتی ہے وزیراعظم صاحب نے، تے آکھیے جو اسرائیلی حملے you N charter اتے بین الاقوامی قوانین دی سنگین خلاف ورزی ہن۔ پاکستان اقوام متحدہ دے وچ سلامتی کونسل وچ ایران دی حمایت کیتی ہے۔ تہران دے رہائشی علاقیں تے اسرائیل دے حملے دی جلد قیمت چکا ݙیسوں۔ انہاں آکھیے جو اسرائیلی وزیر دفاع وی دھمکی ݙتی۔ انہاں آکھیے جو اساں جلدی اے جوابی کارروائی کریسوں۔ ایرانی جیڑھیاں کارروائیاں ہن ساݙے رہائشی علاقیں تے، او کہیں صورت وچ معاف نہ کیتیاں ویسن تے اے تمام کارروائیاں ایرانی صلاحیتیں کوں مفلوج پیاں کریندن۔ اسرائیل جیڑھا ہے ایران دے اتے مزید تباہ کن حملیاں دا اعلان وی اڄ کیتے۔ تے نال ایران وی اسرائیل دے اتے تباہ کن حملیاں دا اعلان کر ݙتے۔ پاسداران انقلاب آکھیے جو اسرائیل سرخ لکیر پار کیتی ہے، ہݨ خاموشی کہیں صورت دے وچ ممکن کوئے نی۔ اسرائیل دی مکمل تباہی تک ایران حملے جاری رکھیسی۔ اے ڳالھ اڄ پاسداران انقلاب دی طرفوں آکھی ڳئی ہے۔ تے نال اے وی آکھیے جو اسرائیل تے حملے دے وچ اساں نویں طریقے استعمال کیتن۔ اسرائیلی دفاعی نظام ساݙے اے حملے پسپا کرݨ وچ، روکݨ وچ کہیں صورت وچ کامیاب نہیں تھی سڳیا۔ عالمی کوششاں وی جاری ہن اسرائیل ایران تنازعے کوں ختم کرݨ دے حوالے نال۔ چین، روس تے ایران دی مشترکہ اعلامیے دے وچ اسرائیلی جارحیت دی مذمت تھئی ہے۔ انٹرنیشنل اٹامک انرجی ایجنسی کوں مشترکہ اعلامیہ بھیجا ڳئے، جمع کرایا ڳئے، جیندے وچ ݙسیا ڳئے جو اسرائیل دے حملے دے وچ بین الاقوامی قوانین دی خلاف ورزی کیتی ڳئی ہے۔ اے حملے بین الاقوامی امن اتے سلامتی کوں خطرے اچ پیندے پئن۔ جوہری ہتھیاریں دا عدم پھیلاؤ دا معاہدہ کمزور تھیسی۔ اسرائیل ایران دے خلاف فوجی جارحیت فوری طور دے اتے بند کر ݙیوے۔ جوہری مقامات تے تنصیبات تے اسرائیلی حملیاں دے نتائج توں آگاہ کیتا ونڄے۔ اے جناب ایران تے اسرائیل دی جنگ دیاں خبراں ہن۔ تے ہݨ پنجاب the budget تہاکوں میں ݙسیا اڄ پیش تھئے۔ پنجاب دے وچ وی سرکاری ملازمیں واسطے تنخواہیں دے وچ 10 فیصد اضافہ کیتا ڳئے۔ پنشن 5 فیصد ودھائی ویسی، بالکل وفاق تے سندھ آلی کار، وفاق آلی کار۔ سندھ نے تاں 8 فیصد پنشن ودھاوݨ دا اعلان کیتے۔ پنجاب دا آئندہ مالی سال دا 53 کھرب 35 ارب روپے the budget جیڑھا ہے اڄ پیش تھئے۔ کم از کم اجرت 40,000 روپے کر ݙتی ڳئی ہے، 37,000 روپے توں ودھا کے۔ ترقیاتی منصوباں واسطے 1244 ارب روپے مختص کیتے ڳئے۔ تعلیم کیتے 809 اتے صحت کیتے 630 ارب روپے رکھے ڳئے۔ زراعت کیتے 139، لوکل گورنمنٹ کیتے 411 ارب روپے مختص کیتے۔ وزیر اعلیٰ مریم نواز شریف اڄ آکھیے جو زیرو ٹیکس بجٹ تے سب توں وݙا ڈویلپمنٹ بجٹ یعنی ترقیاتی بجٹ ݙیندے پئے ہیں۔ انہاں آکھیے جو ٹیکس ودھاوݨ آسان ہے، لیکن ٹیکس ودھاوݨ دی بجائے اساں ٹیکس نیٹ تے توجہ ݙیسوں۔ صوبائی کابینہ اجلاس نال خطاب وچ انہاں آکھیے جو پچھلا ترقیاتی بجٹ وی ہک ریکارڈ ہا، اپݨے سارے ریکارڈ اساں آپ تروڑیسوں۔ اڳلے سال پچھلے سال توں وی زیادہ محنت کریسوں۔ پاݨی، بلکہ اے آکھیے جو اساں پائی پائی دا حساب ݙیسوں، کیوں جو اے بجٹ، اے رقم، اے فنڈز عوام دی امانت ہن تے اساں عوام تے اللہ تعالیٰ دے سامݨے جواب دہ ہیں۔ اڄ جیڑھے ویلے بجٹ پیش تھئے پنجاب اسمبلی دے وچ، مجتبیٰ شجاع الرحمان صاحب بجٹ پیش کریندے پئے ہن۔ اپوزیشن دی طرفوں شدید ہنگامہ آرائی تھئی ہے، نعرے بازی تھئی ہے، بلکہ وزیر خزانہ دے اتے بجٹ دی کتاب وی بھکائی ڳئی ہے، جیڑھی انہاں کوں انج لڳی ہے۔ ہک ٻی دلچسپ ڳالھ جیڑھی ہے، بہرحال ہک سوالیہ ڳالھ وی ہے، اڄ بجٹ پیش کریندے پئے ہن تاں سابق وزیر اعظم نواز شریف صاحب دی تصویر وی ڈائس دے نال موجود ہے۔ کجھ دیر او لڳی رہ ڳئی ہے، لیکن بعد دے وچ او تصویر ہٹا ݙتی ڳئی ہے۔ ایندے اتے سوشل میڈیا تے تجزیے تبصرے تھیندے پئن کہ نواز شریف صاحب دی تصویر رکھݨ دی ضرورت کیا ہے؟ اگر رکھ وی ݙتی ڳئی ہے تاں ول اوکوں ہٹایا کیوں ڳئے؟ اے جناب تجزیے تبصرے ہن، تساں وی جواب ݙے سڳدے ہو کہ آخر کیوں کیتا ڳیا ہوسی۔ باقی خیر خبراں حال حویلے تہاکوں ݙیسوں سبھائیں۔ کل تک میکوں ݙیسو اجازت تے ویندے ویندے ریکویسٹ ایہا کرݨی ہے کہ ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کرائے چا، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کر گھنائے۔ اگر ٹویٹر تے ولاگ ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں ٹویٹر تے شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے چینل کوں سبسکرائب لازمی کرائے۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں کل تک ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔